مطر دی تیا ساڑھے اي صاحب منڈی کلو تے کھڑے تلے کھڑے ریٹ ہے مٹر کیویں چلدا ہے مٹر چلدا پے 500 روپے دھڑی 500 روپے دھڑی سیل میرے لاگے نہیں تھا 500 روپے دھڑی ہاں 500 روپے دھڑی ہاں بھائی اے کالو جواب اے کالو جواب اے گاجر چار مٹر مہنگا نہیں یار سبحان اللہ سبحان اللہ آلو دیکھو اے زیارت کر صرف زیارت زیارت کر صرف ایسے ہزار روپے دا آلو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ